بشلمزويخا بعيذة مولادة بعمرة قديشة غريغور نهيرة تأرمناية أرثوذكساية بسي قومت اشتا من كانون تريانا وآها مشطاخة طيران بلغث أرشخيتا عراقيتا بغداد كتهويلة آها عمرة رمزت مشي خايوتا أرمنيتا ومن عمرانة تشعي تناية كتمشت استيلا من بلغث الدارات إسري وبمتخا خرايا بشلي عويدة بلخانة مع مرتا ومخثخثتا بقاوة قم خاميتت آها قنطرن روخنايا وكنشيايا. كل سنة أنتم سالمين، ولد المسيح ميلاد مجيد، بهنيك الكل. إن شاء الله 2026 اللي ابتدأنا بالسلام بيتكمل، إن شاء الله يكون سلام بكل محلات. قبل يومين كنت بالشمال، شفت تلج، كان كل مكان أبيض. الأبيض مثل ما شايفينه هي المحبة، النظافة. كل ما كان أبيض معناتها النظافة. الله بعطنا النظافة وبركة، وبهالبركة نشوف سلام. وأنا اليوم فرحان كتير، مثل ما قالت بالكنيسة أنه بعد السنة الترميم والتأهيل فتحنا الأبواب الكنيسة، وصلواتنا أنه يصير سلام ومحبة كل مكان. الله يعطي يلي شو واحد عم بيطلب، بس أنا طلبي أنه يكون سلام ومحبة كل مكان. وإن شاء الله 2026 يكون سنة السلام ومحبة، خاصة لشعبنا العراقي، لأنه شافوا مأساة كتير. إن شاء الله هول كله يصير ينذكر وبس ما ينعاد. شكرا. كل سنة وانتم طيبين بمناسبة أعياد الميلاد وعيد الغطاس بالنسبة لكنيسة الأرمن، وبالنسبة للأقباط الأرثوذكس هو الكنيسة الشرقية أو الكنائس القديمة، هي بنعيد يوم 7 يناير كانون تاني، ميلاد المسيح، هي رسالة السلام للعالم كله. احنا كنا تمنياتنا في هذا اليوم إن احنا بنقول يا رب السلام، يا اللي جيت وقلت المجد لله في الأعالي، أنشدت الملائكة المجد لله في الأعالي وعلى الأرض السلام والناس المسرة. نقول يا رب حل بسلامك على الأرض، اعطي السلام لكل العالم لكي يعيش أطفالنا في سلام. كل سنة وانتم طيبين وجميع العراقيين بسلام وخير إن شاء الله. شاركنا اليوم في كنيسة القديس غريغور المنور للأرمن الأرثوذكس قداس عيد الميلاد المجيد حسب التقويم للكنيسة الأرمنية، وكذلك للكنيسة القبطية الأرثوذكسية. اليوم أيضا عندهم قداس، نتمنى لهم ميلاد مجيد وسنة سعيدة. كان الحضور اليوم كبير حقيقة للطائفة الأرمنية، ونتمنى لهم كل السلام والأمان والمحبة في العراق العظيم. كذلك اليوم يصادف ذكرى الجيش العراقي 6 كانون، نقدم لهم للجيش العراقي بجميع أصنافه ولقوات أيضا الحشد الشعبي، نتمنى لهم كل الموفقية ونتمنى لهم كل السلام والأمان في ربوع وطننا العراق، ونشكرهم اللي قدموه من تضحيات للدفاع عن عراقنا الحبيب. لكل الشعب العراقي ميلاد مجيد وسنة سعيدة إن شاء الله. أول شيء أهني الشعب العراقي بمناسبة ذكرى 6 كانون الثاني عيد الجيش العراقي سابق حاليا، وأهني شعب المسيحيين والأرمن بالأخص عيدنا المسيح كريستوس زنابي بهاي نيتساف تزمين زمين زابيديس، وأهني الشعب العراقي وكل الأطياف. نهني الشعب الأرمني بعيد ميلاد السيد المسيح، وكل عام وأنتم بألف خير. اليوم نحتفل بميلاد المسيح بحسب تقويم الكنيسة الأرمنية الشرقية، واليوم يصادف أيضا عيد الجيش العراقي، فهي فرحتين بيوم واحد، همينا عيد عندنا وهمينا عيد الجيش، نتذكر بها انتصارات الجيش، ونتذكر بها أيضا أنه احنا اليوم نحتفل بالكنائس، نحتفل في بيوتنا، نحتفل في نوادينا بفضل الانتصارات وبفضل الأمن والأمان اللي موجود بسواعد الأبطال من الجيش العراقي. فكل عام هم بخير، وكل عام وكل المسيحيين اللي يحتفلون بهذا اليوم أيضا بخير. اهدرا كنشم همنا الآها قوداشا ببلغثة سقلة عيدة مولادة عما عم مشوتبتا تودياثا وطيبهم شخلبة لمزيختا عم غذاذة بمخبتا وشلاما. آها قداشة بشلمزوية خابية مجب مطران وشاغان قلقليان ريشانة طيبة أرمناية أرثوذكساية بعراق. مريم آشور، قناة عراقية السورييتا، بغداد.